nesene foro yoro isa yoro be jara grefe ah nisene yoro jalendo nga sambu gelabina bahtu nyala ما كما بنا كا سنكن يرولا في الوقت الراهن كل هذه الاراضي نواتينا نندو كلو بلا جري اكرف غوفرمان تاي ام بنا اتلا سنكلو نيون تي دو كلو تمنو بولو وهكذا يعملون وتو على او بارك او سنك فرولا كاسرو كا ني سونو دي غوفرمان ما اي وي بارا ني ماي سا او رتو ادلا سا جون فانا بنا كدو كلو تيوي او بنا ك الله اكبر او بنا دي جون ما ني دو كلو تمنو بولو ايبا بارا kasoro ka haka dota ko dije wana mato yi tai yusuf bin akoke wotu adela ya allah mamunu be du ko te munu bolo wana du ko losro fanta de se bato buna du ko losro du ko be di mai babara eh kanan ki barabi tugori eh ala kanan ko bi kanya sigere ya ma tugori kanan laita an abi wa ikhwati kan eh ala halin fani bar ma ko ngasoro ya ufana kana yoro do senaya eh allah allah ta'ala lahiru ka kunyana يوسف إن كانت هذه الحال حالا من نيني كرا نيلو بلي بلي كرا تانو جارتا وطونا كان عن قوبي تقوم منا ولا هلا دونين دو كان عن كباريا نيه دو بوتلا يي مصر كونو أبا يوسف نابو يوسف بالمو بالاكتا يهوزا أني لاوي أني شمعون وبنيفة wa oni no bina nyon kumbe nonu tatola yusuf balma balakata nonu balaka segi kabo misra konnana o bina nyon kumbe misra donda wa ko lati kilaw ka danku yorola ko lati kilaw ka danku yorola o bina nyon kumbe aya ujo nonu fana ujo بابي لك هناك يا مروكا سيرك بالو نيال كما ابران يمي كيسي بي اوكا اي بو مصر عليكم بمصر اي تا مصر كوي او تسي ابو لانغولو في اي تا مصر او بهر سراي او ايوا او سيرك ابو او سيرك لو كان دانغونا او تيلاك تا بهر سراي بحفظ الله اه لا كيشلا ايه كايتا ابو بهر سراي هي اسرع اه يا تيليا ayo tire angata yahuda kote eh kuntum tasiruna hatta al ana gata nire ngasi tai fari fonna de bil waqa lam akun mu'ammilan eh ne ko ne man jigi da ka fi woni sitante na tafoi kuntena ni sitante shamono kote hukum bika na ina fodo de bala ku sama kata nuye nga kamunu ye babila ka we nyon ku betra o fari fonna ko angata ngasi na tiliya hukum mu jigi da hera ka fiu eh zulaiha الله اكبر اكو كرلا اي بتامي البرد شديد ننكا غلين ننكا غلين كاني رد نن بي كاني رد دغو اي انا ني بلفيني دو درو مو برينا وب ننكم بي امطرت حجاره هل ني فرسانجي ننكا بدو كلو كاني بتا اي ني دابلا سا تو ننكا نويا سا اتسمين الجلوس في البيت كان سيغي سوكونو او اي كانو يوا اه قلت مره اكا سيغي كان ما نفاجي مري بولا ومنتظره اوا ابتا ما كنا ني كان ما نفاجي مري بولا اي تسي كان وا او بلا جيل ما كنت اوني غتي بويلا ما بالكم لا تفهمان منو كوس اوتي نفهمو دي انا انما تخفو عيناي في كل ليل نني بدا تو سو سو كان نيهله ناتا ديكا كا يوسف دي ماكونو نبي سيغي ديكا يوسف دي ماكونو فاكانا يوسف ماكونو ني ودي نكا ني نما يابي يوسف ما كنا نيودي نكا ني نما يابي ما كنا ني نتي نيغا اوني غتي بونا بارا نتي نجي تيغي فانا نبي يوسف دي ما كنا ودي نغا ني نما يابي فوي ماتو ني يوسف كاكولا فو نغا ما كنا او بني بالي او فانا نوا او بني بالي او لوا نحن لن نضحك انت فريكا يورو ماني جا تاي ikera fatomusore ikera fatomusore udimina
ko hali ni farasanji nana e ka nyena ma yaknye munay ba ofana ka nyena ma yaknye linadhab angata nirti ka tuni nena bayina angata angato yi ambika hinala na fashitala ambika hinala na fashitala allah ambika bonne na koro ko hali ni farasanji nana ko ali betara hali ni farasanji den nana ali betara bara fu itali bolon yi suhu makonante abe nenena nena gelema ya allah eh nuno dusi urusu kachira tama aniti ameni urusu kachira ukama kwa kera fatoi urusu kachira abinana nene gelema tarisi gola fara yirimani yorola ya allah sote bulo ibta do so mina ka sika bo nena ina awo so be ne bulo akabo iko sanga so nga akurun da biko kaburu dibi bala iko kaso bala awo so bene bolo mama kana fa huwa afdal amarka to chugo osoyi o kafsa no te bina bana yande ay ne bika dode makono obena uko maka bika na azhabu anni lam ya ne bina mana mbeta ne bode makono aha angata ala koso bali bolo so ko ta so nta yanta lela ale kaso be na fusanga so nga akurun be iko kaburu dibi bala iko kaso eh allah unana tukune ko tamani ti amene unana umaseka to nenena unana udusu kashira uyo kuma dofo ukama kake rafato e kwa kata na yare kuma gotala nga umase unana tukune mal am akara tukore alam nakafiq ala annahu la ngwa be na kare au magote na tukune ngode kara ambe na wodeka akasira tena akama gobona hawalna kathir anya la yini tayala لم نستطع أما سيكتاكي تو عند الليلة نقول تيكي موسو نحن لم نعرف سواكي أنت ما أرشيد أني كم نام فتن لما نشأنا في القصر بجوار ألا منا إيدي كرفي فانكور بيارا لا نعرف أي مكان أنت يرشيد أني إيكا يروت هذا هو كفاع أيتا أكونت أفتت ما علي خلال إيه أويغا فرق نيامولو لكن سيدتي لا يمكن لنا أن نترك نغا أنت سيكي تو يكي لنا أويغا كويا فرق نيام إنما أكون وحيدة نبتون كي لنا ني أولي نانا يوسف بني كرفي كوي في كل آن وات بلاجان يا رب بلاجلي ما ان تاتي غاني او نانا درون حتى يفارق نني يوسف كفر او باكني اي بون كرفه اي الله كنا لك لدو ابنا فاني يوسف ديرو نو نانا دي يوسف كو بو عليك رفه بغا فرا ليلا نالك لندو ان يوسف بفر يا الله هل هذا عشق شهواني يلا ني فرسو كان نغي جربيه وا ah afuni yo e e farsugo torani bulo wa na ba faka bo ne gen yini wa ha farsugo da buj me na bo yini farsugo mato alawo ni ba ya bi ka koroka ta fe do bi ka fara kanuka ha e zulekha ne bi ka kanuko e aka kanu ifana bi ko fana kanu ay allah zulekha kunani na kelendo abina yusufu ba le kere fe da yusufu be fere ngani mo na na kere fe dro o ba kere fe o ka le to akelena عليكم بتدوين اسماء اياو تو سبن نكون نانا نحن عشرة اوي بالمكتاني انا ادعى لاوي نتو لاوي شمعوني نشمعوني يهودا جاد دان زبولو يا شاكر اشير نفتالي اني روبيل نحن ابناء يعقوب اوي يعقوب نبي نيما ديندي انتم عشرة اخوه اوي بالمكتاني او نانا يا منى ولماذا ياتي الاخر مودا كوسو موتو بينا ياندي نحن مثلهم انفنا يو نوغاني اي كاسيراتي ما تولا اجبني على اي كان جابتو نغاني نغالا ما سبب قدومي او كان لكو يموي لقد جئنا اي اننا ابيكا الكامادي نيني جليا دي انسرو انغا جمانا كورونا نا ماذا نفعل امبي مونكسا نحن مكلفون او واجب يالندو او كباري انغور سيبا تو ماغي باو كورونا سر او ديلك انا الكامادي نلا وا ولنا سر ابو نتا جابو دي كناي فنا فانغو فنا دون اه فانغو فنا دون دي ndi anga sharia wi akhbitu asma'akum aya otoro se men papier konana mudu koso apini bela jene kana noti alkama firama aka nantoro eh ninde misra ya maria yi ni ta fe taka taka boya ni ta fe ke taka boya kafaka eh awasara sa shamuna awasara ay nebe ya fadeli ki fe mbaloke nasra ni aka sharia na bitama bela jene ka maza turidu an nafa awa anfana be soma ma'akum ala warqa awa aya otoro se be bardika بعد ذلك نريد ان بيتا الى يوزر سيفلا ابا حكينا تواكولا ابا ما كنا يدالا يا او سوني غانا او كدابا فنا بوبلا كرافا او او امنا ويا مريكه او اي كوتي سيكل ما ساكل كوتي سامبوكه
Eh, la wi kan no sa. La wi kan no. Ugo to wasebe. Yahuza ni shamun. Eh Allah. وهل جئنا لنحارب انا نكله دي لاوا ها ولا انا الكماني دي لا اما انت يرو ابي بلاو ولي يهوذا ني شمعون بلاو مو كوكو تو اسبه مالك بن زعر يا نبي الله يا لك النبي ما كل شيء كلام نبي شامو دوندالا ابي فكانا اي تي دولا انا ني بتاكي دوي افاي كاكا دوم كل شيء كلام بي شامو دوندا فانف كاكا دوم يحيى عالي المقام جورباتيكا بلو يدرسيف تحيه الله عليك الله تلاك فولي بيكا اخبرني عفوا ينك براج مبي مريكرا عدد الاجانب الذين يرجع مغو نوبيكا نا الكماسانيا ايوا او دوكون تمنينا شام فاميلا في اكسيرا ماك مي 7 اني ما بيكون اونتون وبلجل براني الكما دوي وكا جمانو دوي هيتي بيري كاوي اني هيتي كاو اني قابلي كاو اني كيا كان كاو هذا كل ما وري كومي كرا دوكون تمنينا نغا بيكوني فقط حاول ايكادو 10 اخوه بالماكيتا no ka bokana an kala wala nyini kube do anyu la jofolo fangara je nyini fe balmaketa hukan ande wa asharatu ikhwa balmaketa balmaketa kana an alam tasaluhum asma'ahum imu yini ga to qawla wa aw to wasbene fleni to wasbene fleni lawi yahuza shamun jad dan zubulu ya shakir nunu nunu de banisi ala kawe wa aw uldo eh banisi ala kaw يا شاكر اشير نفتالي مدكرا لك النبي ما مدكرا كوجو دكرا وا لك النبي ما نفتالي روبيل يوسف بالماكيتا بلا جيلين دانا او تو سبن فلني بردي سبا فراكون مندي وي سبن فراي كون اي فوشي تا كون او يورو جام ما تان تو سبن مانا مالكي خذهم الى قصر احنا ومن ايتانو يا اخناتون كاسانغا سولا بنيا بلا جيني كون ني كراما لا وبنيا يكو كراما يكاتانو يا اخناتون كاسانغا سوبالا ونانا فما جان كوفي اقسم عليكم الا بين كليكا ني علي كان يفني نمو دكرا من غوتا اوتي نيافو قدروا اخيرا علاك التي التي يسا لقد جاء ني نبلما وكان نيو كومبي ني بلما ونانا كوتا لوتا لك الله يدكنا كو نينا ني بلما ونانا اي ني بلما تام بيسا بني كوفي او الله تعالى لك لاني ني ويا لاني هكا تاندي سام بيسا كوفي لي عندكم طلب بي فندو ني في كوي اسينات كافو ني بلما وبيا كانافو ماشي اكي غندو اي فلو كانافو ماشي اللهم Eh Allah mi foki barakada. Shukran. Eh foli bi sala mi barakada. Mi foki barakada ya antigi Allah. Eh unana koy. Yusuf balmaw unana tisa usegra. Malik ibn Zahr koy rede kana koku karama koku bonya. Malik ibn Zahr. Auf ubimi. Auf nare nu nare o. انتم اهل كنعان او ركنعان كويوا او نحن كلنا من أهل. او بلجل بركان عندي ارى انكم اكثر من غنينا او كاتام غوتاني دي افريكو بالماكيتان دي بيان نحن عشره او بالماكيتان البقيه كنعان توي كنعان كوي لقد جئتكم من قبل نانا او ماكو عزيز مثل فافيلا في العفو ان كنتم ام بي افدلك او في ناصر دويا ما سيرا او ما كاسر ما دبا كما انتم العشره يمكن او ماتا او ابسكا دو طيبه كنانا تم تكليفي باصطحاب يا مريارا نغا فراوكا كاتانا وي عزيزو كاسان اسولا وماذا عن بقيه الكنعانيين كانن كاتودو اي اولوفا نبسكاتا الكمسانا سيسان يروينا انتم رافقون او تو كفرانكا او تانكا فرانكا لما نحن العشره مو نكوسو اونتا هذا فلا او كونين تو كوني كوندو اي عزيزو مسران ينغا كابوما اينا او بالماكيتا ما تو لوكاتا الكمسانا اونو كوني كام كوكو كوميني بنياي او بتامي ماذا علينا ان نفعل انت او باكي تغوري ايوا كانا جيرو اذهبوا لاستلام اي تالكا مسانا دروشيسا ثم تطيروا امامها وقف اي ما كنت نكاي نداي ندالايا سونا او بلاجي ليكا دالاجي عليكم بري دواب ايوكا داباو لامي او كا بولو دوكا داباو ما او كو كولاشي سونا او كانا ايوكا داباو فنا كولاشي وي اكرا بنياي وكا داباو كو لامي كا دومني دوما كو كولاشي سونا او كانا بالماكيتا اولو كاتا لاوي عليكم اتجي عليك النور وتيهوذا انشمعون ولتجمعكم نتفهموا لما تقبلون بغير
mon ko taw yaanku me ni gelyani ko gelanti giyaye aw tala ka naanku me ni boyani karamay o sadi mi sira mitaka sanga sula munna ay to ku ku mi kara ka do ka fo nu ya gelya ka ka wey ko gelya ka ko dombali yaye ngani no yaye ni azidi mi sira ya fara o made ayagi ni ko ka o bunya ka sa dana wodi do abi hine tawa ka fara ma bela gine ka wa mi sira ka o wiyerti ko no ba ka nu de abi hine ma bela gelena nga akoni te bela gine wele ka ta ka sanga sula nga o sobu ko ni mi ka fsa aw ka yere ni ga ne kon to kon do ne kon to kon do aywa e allah yusuf na balma o bina nyoy san bi sabani ko fama ko fe yusuf de sema ka joron kele a de sema ka joron kele a balaki e awa imeru krefe akoro tele mbi abinu ye e allah do tola fleni san bi saba ani ko ko fe yusuf balaka meru e balaku laje fama san bi saba fama ko fe ya allah on a les flaniers. Sangaso bele bele. Sangaso ja. On m'a délicat mignon aye. On m'a délicat do mignon akono. Oui, balma duyake ou balma kemina. Nioka so de bi. Inye boulava. Nunu de ne balma ouye asinat. Nga nete machi don ou lao. Lakinda. Nga min balaka taama nyefe malik refe ode lawiye ale lawiye e hadisa ne hakili bala ale de lawiye ahsanu ikhwati ne bal mawla nyuma de ale wa huwa man hala duna ale de yatu masaka ne fara lawi ya ilahi e ntiki ala ya ilahi ma akthar e ala shi je chayara ukungolola انظري ماذا فعل الزمان هل جه واتي من كولا ذاك الذي في المؤخر من بلبانا ايه ودي يهوذا ايه ودي بلبانا يهوذا كل شيء بسوء ابي فهم بلا جيلو كومي ني بيسكي جوياي يشكك في كل ابي سكاسكا كو بلا تي دافشي لا اراه ماذا باي حديثا با تشغلا حديثا با جوغلا ما بلا اتي فوشي فزني هري ابي سكا كو بلا جيلنا يهوذا كوني اتا جيجدا هرك فيو انت جي على كم عظمت اجسامه ايه وفرسكو بوينا وفان بوينا ايه ارجو ان يكون بنيامين باجي كاسر بنيامين فنانا كفروكا بنيامين كاسرو ناناسا انظري لقد ابيضت رؤوسه ايه قالجه ودو كنسجي جيرا وبمشي جيرا اتظنين اينا انهم لن يتعرفوا الى وتنا ني دونوا لا تقلق ابدا كان جورو لا سابدا فقد كنت اصغرهم سوء اكو غدو نويو انو بفرق مامنا كيزا ايدي يلا منا كاتيمه اولوكا جانغو ري كافينو تشويا اوتي دون او بسم الله نيو دوني سا بالماكيتا الله اكبر علاك لاتيك ما تسكا كومبي ويوكا بالما جوياكي كايوسو فيليب كولونغو نو كافيري نا يوسف كا سانغاسو بالاكا دو ودي كونو كامني علاكو دا اومادليكا دو سانغاسو مينيو نالا كامني علاكو دا اومادليكا مينيو نا ييري اوبودي كونو بي او كامنا غواني اوتا كو تشوغو دون Allah ta'ala ka latige ni ko ki ba bali e de ba to tiliya ka ke Allah ta'ala ka lanyini o de be ke ne Yusuf balmawiye lawi shamuun yahuza jad dan zubulo ya shakir angata ashir naftali raubil aywa yulado kusigi a amani nyona e ko nin ta bali ita laje alaje de yahuza o kamara gwane kam alakuda uma nyona ye Yusuf balaka ulaje wofe abe kulaje anu famana san bisabani ko nunu ya balmaude ya allah aywa entige ala kayfa asaya uqabiluhum ne bisaka ukuma nyawaya chogode fa in arafuni nu yene don la uriduka an taqla ne defay ka jorosa nunu yi belagile ibalmaude ro basi fositina ke abada ikhwati alladina ne balmaw mun yala yini kane halaki ne taro kan ani fa fa 600 o be tugo tugo ntado fadlan an dhalik kafaro bela geleka ne ke be ka kodore labian uye nde fa ka bo kalama aywa fi ayi amrin tadhununa aw nyana azizu misra nanani aw ya munde kama ala yanbaghi an na'lam li afa ta yini ka do munde ko so nanai ya e an filan nanaya ne ya bine jande kono ante kishifio ya mine jana kaba ay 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 ote ote fio ana ashuru ne koni ne bi kasomeni hakiri siere de ne ti kasomeni ngani ajuga shiye kanyashi auma malik nana aha
الأوامر نقضي إكايا مريا وبوارا سرافة ماذا لا anga mu ke sisan ne balma ne de ka dunaw ye o buna to ya ka tle da ma do ke afo ni mi sabu ye o ka lafiya no ka fere aka o ko bela ye ko bisika lafiya to na ko labe mu ye maliki afunu annahum na akila o ka mana gwanin de do la ya'rifuna sababu o ta do an nanu ye ka da ku mi ka ma o ka mana gwanin do o to na afu yana na sura azizu misra bu la yin jugma ye ko ta nanu ya ka pale ko na o ta fu ye ko ka na joro awo ne bu hakili sigi eh yusuf kanisa halu be joro minna ani kama na gami na o mandaye ko ka tu hakili sigi ko ka lafiya ni mi sabu ka hakil to wula o be sika lafiya to gumna aw bismillah ana arju an yusa'idakum ne ba digiya ni yoro ni ka o deme aw ka sika lafiya ka bo aw ka duta sigaina لماذا جئتم بنا؟ ماذا يريد منا؟ عزيزي مسابي من ديني أنفع لا شك في أنهم لا يريدون إلى القصر ما هو ما نوع على ينيني جمعي وطنا نوكوني باليلا ينو يريده منكم عزيزي مسابي من ديني أنفع وحنا نوع يانا لكم دباشي أبسك على ديني غورا أنا مأمور باستضافتكم فحسب وطنا نوع نباود نانجي دي خاو بسم الله نيمي سابو يدر سيفوني أتري يمين كسرو على كسبة يخدمكم وعلى بارك أوي أبسك أوكال لنيني بلا جيري سبات أوي نيمي سابو يوسف تركي دو فرافينك mi sabu de kera o ka barakala e Allah youtube ter ga frafinge ne awone fana ba fo aw bismillah kan nalila wa aqtarihu alaykum ba hakina fa onya ko damnela aw ka tawko mu ko so aw ka fere so lafiya ka bo duguta sirayna ku ka tuko awo ko li rafle ni mi sabu ku ka tuko folo awo eh yahuza sigile yahuza kuni abanya na kodobina ale sirile yahuza ta jigida heraka abada anishamun hulle be labana yahuza anishamun ute dakula ube jigi juguya de ke ube ko bela yile fleni jugmai eh yusuf yo de fo o jogo de bala yahuza eh lam a'rif abadan ayyuhum dhan nima dan don jadu ani ashir an naftali ani zubulo ne mo shidon eh o farsego yela manasa eh bra mu de kula eh o yedugma be ko ne kenela sawo dumhum li qad o yedugma me kenela hali mo amnu be ni nyo fa ke rawni nyo cha ne ka hake ko ne mi yuka u kan nyanga ta dugma soro uno de kaka ga ne ko ni ya farauma o yen fere wati mi na ere ne ya farauma kam nu o wati la ne ya farauma nde fen kula eh ni mi sabu una me dumuni e dumuni dumau ifaru yakubadun hal afa anhum alay afaru mawa la ay ani wathiq ne dalindo ala na ya don ye minke ate ya fu ma bada falyarhamu eh alaka hinala yajibu an najida lahum makhraj fanga ferado nyini aye eh ala no te fanga ferado nyina aye asigana law kuntu makanaka ma kuntu li'a ni neku be enno na ne kuntu ya fa ibalma o matan fi onno yala نيمي سابو ابيكا وكا يرو لابيان وكا توكو فلو كلهم فليجاهد المستراح بعد الصلاه عفونا وكا لا كيرو هو لابوي نيو دمي كان ينا وستي كان ندو اي يرو لابو تو دارم نكو لافيا اوا فانا بك يرو بي لابيان وي نو ترا دومنا تو داكو لافيا نيمي سابو علي كيمبي وكا بارك لاي كاكو لابيان وي يوسف ني اسينات الله اكبر isa ukura isa obika na dominika yorola lawi alele benyefe yahuza ni shamun be fokofe udalente kula fio yahuza ni shamun fubu sena sumaya udalente kula eh aywa holding hope na rabani made kusuru alfara'ina fil firano ka sanga somi noye alau ni alau de un kate mesirae e ka laje sisa mamunu bala ka dua kono madha yafaluna huna ni manube mun kaya ne akilla nune yudar sif ka dunaunde yudar sif ka dunaunde yahuza ani shamun ulu ya dabe flekelena ni yahuza ka fine shamunu ba fo ka fine me kirikiri ni yahuza ka kono mado shamunu ba fo ka be jigimbi u dabe flekelena aywa ne dumunu yere amadel minna ayaw sigi fan fla bela gele fe ama dele ka dumuni mi nyona dun ama dele ka sigi seji mi nyona kono ama dele ka do sanga so mi nyona kono yusufu ka seji yusufu ka sanga so
يوسف كدومني لا بيني الله ايوه يهودا سيغلن بيدا ولونكا ادالين تكولا يهودا ني شمعون ولي بنيو نيفل ودا بفل كلنا وتهره فو وتو جيدا نيما كا كواي دومني كك اي دومني ك لا يوكا تو اي دومني ك اي دومني ك ايوه nga yahuda sigire me folo yahuda beson ga fo posoni bala a beson ga bisige ya fo ko ko posoni bala yahuda koni a bedela ye folo a sangoni a ye sherota ka ka woro yahuda dali de kula yahuda ani shamun olaje u bika green dominica iko femere u bika green dominica e allah mo ni dumuni nyona du mo del ka nyona ye fo be green green يأكلون بشراهة وبكا دمك انو ما يابادي يكوي اظن ان القحط شديد ناكلا غلياي اكا غلياي ايوا ييندي ورياتو يسرا جاني تامكا نايا غليا بو فيندي ناصر اولو بك مولا ني تشغلا ومسو نو ديو بك تشغودي اولا ناصر اولو بك غليرا تا يا الله زليخا كو خاتو اكلنا كو انا لي كلندو يوسف بالي كرفا دين يوسف دو زليخا ابيكا تامي زوليخا ابي كاتا اكاسان اسو باتو كيرو بولو بيرو منا بولو بيرو منا ابينا تاي اي الله نتالين غيسي دامي فامبي سونورا يا للغبار الذي اي غونغون يا بلجيلي نوركو اي الله نتالين نتالين درا نتالين غيسي لقد اصبح هذا المكان مظلما نيرون كرا يرد بماي اكو سبب ينافون يرد سكونغوني ايه ابيكرا غونغوني نتالين غيسي ايه غونغون بيانسا يرد بيارا ينافون يرد سكون ما زلت اذكر اسماء حليسان هكلي بي او تولو نغا علو لكن لم اعلم اي اسم يعود لاي نغا نكون تادون مي مي نوتي مباودون hakili ba oto la nga mi en tore don mores be temsel show ka yirmani fana be ya tia be ya shagal anubis shagal anubis o fana be ya mifto o be ya miftis o fana be ya kit o fana be ya awo hadi nende ya oto ye nga alaw نكمنا او فيا باو باتو كلين كلين باو بلا كلين باتو امون امون فنا نيرو كوي امون يا ربي مين دي امون بي مي اين امون يا امون بي مي سا امون فلي ياي ني يوراني ني فونيي امون قبل الان كنت كاكوني ني ني نيكوم بادوم بي سيروم نا كاكوني ني نيكوم نا ياكوما بي بيدون بيدون كي ايي ياندي لماذا مودي كوسو لماذا ما زلت واقفا يا مودي كوسو حالي سيسا اي جولين دو دي الم ترى اي ماي تشوكومي برميك يدار سيف اي فيليد دوغما اي كابوتو كورو اي فيليد دوغما دي يرى ماجيكين يوسف كالا نيكورو التصق بال انرو دو كولولا كينيس يوسف كالا ما يجب ان تسجد على الارض سجودك دو كولوكا حضره ربي يوسف كالا نيكورو يوسف كالا بلي بلي ابيريو كورو امون يا الله كو امون كابري يوسف كالا كورو يوسف كالا سيريلا امون كركرلا امون كركرلا واكا بيري يوسف كالا نيكورو الله اكبر يجب ان تكوني على الارض ايكا كان كدغما دي كينيشي يوسف كالا ما يجب ان تخضعي في حضره في كيرا ماجيكي يوسف كالا نيكورو دي ايتها التماثيل الصمت اي يري ماني تلو جيرو او دوري ربي يوسف او تامليا يوسف كالا نيكورو كالا يا ويلي او يرلا وا awte mala kala ya wila werla wa yusufu kala nyefewa ay bi duguma aw manga ala ya faw aw yere yusufu ya bi kase ka zule ka wasa aw kana ala ya were aw yere la fiu yusufu kala nyefe eh yusufu kala
أشهدك نبيك السيري كافوني رميت بآلهة كلها نينغا على بلا جيلين في الدقمة يوسفك على كان يوسف يقول يوسف كومبا فو إنك شاهد وعظم يلوك لا ينبغى كو بلا جيلينة يوسف كومبا فو كي بيرو بلا جيلينة كي نبغى فان بلا جيلينة يوسف كومبا فو أتمنى أفو يوسف يه كافو زليخا كو زليخا بولو باتو دابلا يوسف كالا ولسي يوسف ما على ساما كوني بولي باتو دابلا زليخا اي توليك بولي باتو لا اللهم يا انتي على لك الشكر على فولي اني بركة دابي يي نيني مبالما وفرانيوكا نيني مبالما وكوني لقد اشتقت كثيرا الى ابي واخي نيغي نافي بين فالا اني ندوكه بنيامين ونيغي نافي بينا اجمع شملي بهم على يكنن وفنا فرانيونكا اللهم يا انتي على لقد طال عهدي بفراقه ننوكا فرانيونيا جيناسا اللهم قرب يا انتي على انغا نيوكم بواتي اسورنيا اسورنيا ننوكا نيوسرو بو نيني في الله يا الله زليخا اي بولي باتو دابلا اكو بولو كو ماجيكين يوسف كالا نيكورو وكان على يا ويلي ويرلا زليخا بالاكا ميري يوسف كا باتو تشوغيا لا يوسف بها كاشي زليخا بالاكا ميري دي زليخا نيا كا ميري اي اي واسرو كبنا ابيكي دندي كاتا يوسف لاجي واسرو اما كورو ني زليخا اي ابيكا ميري يوسف كيلين ابيكا على باتو فابي كاشي ababu lokorata masabanye dole khabala kamiri odela anya datugule zulaiha abi kamiri ni aka miri ade yusuf kabato yusuf babu lokorata alai عندها وواتي لا أكن أعرف نكون تادون مع من يتكلم يوسف يوسف بكما من فى نكون تادون وماذا يقول أبكى من فى نكون تادون وواتي وما زلت لا أدري هل سائرن تادون كوي من تراك تكون حقا يا بيتشو دي سا نيري ريلا يعبدك يوسف ني يوسف بي اباتو ما في عشق كي كانو فوكا سادانا افوني سا يوسف قال اي جوني انتي دون فهل انت تشبه امون يلا اني امون بولين دووا انا لا اصاب اي نتي اوتني تيجي انت داولا فيو اني امون تكلين يي فانا لم ابكي ابدا سولا نما كاشي امون يي ابدا لأية آلهة نما كشي على شيء لكنني شاهدت بكاء نغا نيا يوسف بالا بها كشي اي ابيك كيندو نيو شي تاما فابي كشي نيو يي يوسف كوم بكشي اي نكو ني كاشرا يوسف يوسف يي شي تاما ني كاشرا يوسف يي يا الله انا كبير يي نغا نيو يوسف قال نما كشي اي ده ني كاشرا يوسف كون دي توي خفله يوسف بالاكا يروني ني اكا ميرياوي جماعه تشلا اتيكا سكايي جماعه كاتيا زولي خا كويدل كابدو اتلو لانغا جماعه كاتيا مصر كا ولا فامبا يعشقون يوسف وبي يوسف وكانو وبالا باتو ينافوكا على ديدو فمن انت اي جون دي سا كتكون اي بتقول دي سا يا يوسف كالا عيون حبيبي اهل مصر مثل كاو كانوا با ومن كانوا وفنا كا اكاكاشي اي ما تاما زلي خنا نونا ولا اولو كسر يوسف فرنويا دي كما لكنه يبكي غا يوسف يا ربك كاشي اي دي فرنويا كوسو ام بي كاشي يوسف فرنويا لا يوسف فنا بكاشي اي فرنويا كا اي جون اي سا يوسف كالا يبتغي يظهر انك تليق بالروح يوسف كالا ابينا فو اني على ياكا كاندي والا ما كان يعبدك يوسف كنت اباتو فيو يوسف نونا كنت اباتو كاكاشي اي كانو كوسو كانا اما فو بكاشي اي اني على ياكا كاندي يوسف تاري بيوسف يي اي باتو كفانسرو انا فو تاري بيوسف يي
Hey Yusuf Kala, tare tare be ifanaye. Ifanaye John Soro, ina fu Yusuf, eh John Yuma Soro de, ina fu Yusuf, Yusuf Kala, tare tare be. Say Ashraf. Ah, Misra Baba Musodo. Aya che jamfa. Aw ne miria de. Lakini sami'tu annaha ashiq. Ne ameka fu Musodo ko ajara bitodo. Kana dawla de anku tigi Muso. Al'ashqu amrun. Kanu o efen sanuma de. Kanu ba ate jamfa ndo. Ay o ni ka kanu de ati dallu ya do ati famu ya do de ati hakiri do ay ka du ka fo kanu ba ati haramu barake fio fala yanbaghi o bra manga fasan jarabi ko iko fo ko ye kanu ye eneko hal sabaqa ni fe kinyi ni ga yala ashiq sama idillaka jarabi mawala wa aja awon idillaka jarabi mawala abika miri de e jon i jarabi da jon de la لابد أنك يوسف كالا إتشاكاني دي حتى أضحى يوسف يوسف نانا لابا يعرض عن أبي كاكودو موسو تشيني موكو بلا جلين توي كان يشين إدما يوسف كالا أتمنى إتشاكاني دي يوسف يتشيني موكو توي إدي كما نتا دو تأذن للجميع يلا إبي جناي بلا جلين يوكي باتوا إنافو إي جاني يوسف ما تقوم نوا إيو سون بيكي باتوا Yusufu kala Ibason beki botowa ke igindo nyonya wa inafo yemi nyona ke Yusufu yewa Yusufu kala Ibason beki boto Yusufu kala Ibason beki botowa Zulaikha bika miri Yusufu ka boto chugadla يوسف كاير مرا انا كاسانيا ونونات بابولو ما سنمانو يرى مرا مرادو هل تقبل اصحاب المسلمين يدا في ماتيو يبسون ولو فراكي باتوا او يدا في ماتيو يبي او فنكا دمكاسي كاميرا او منو يدا في نبني كوتاي يبسون او نوى يوسف كم بين بلا جيلنا او باي لك افوي فانا بين يوسف بين تكومنا netta don e mi yusuf ka ala ta do ibe chugumna yusuf ka ala ga net dale mbala anna ma'buda yusuf be fami mbato yabghi an yakuna wahid o kan ake kelende nani foshi bolente innahu al-afdal yusuf ka ala ide kafisa ale de chekany fanga be ale de la ale de kafisa ale chekany illa ma kana yusuf note yusuf kunte e bato fio fanga de bilani be Iche kanyi ni bela jirinye. Ikafsa ni beye. Wadi kwato Yusufu. Bi batu. Yusufu ka ala. Ana. Ne. Ana aydan bekei. Nefana kashira. Nefana bekashi. Bekei tuli rabbi Yusufu. Nefana bekashi. Yusufu ka ala ye. Bekashi Yusufu ka ala ye. Nefana be nyejibo Yusufu ka ala ye. Bekashi Yusufu ka ala ye. Zulaikha Yusuf ka boto ke tugo abalaka ala dege Yusuf ba ke tande ka bulo korata hakashi alay Zulaikha fara balaka Yusuf la dege Zulaikha aduna tawhidula Allah abika Yusuf la dege Yusuf ka boto abalaka ala dege ko bana bolula Zulaikha Allahu akbar Allahu akbar aywa ne kana an ka towye uluyu ka alkamasa ube shamu boda dala ubika yusufu balma makono ubika banisira la ka makono banisira la ka utikana ila mata sanabka muntadhiri amtu ba ju makono nasa la'allahum lan yar la la utnasi kanao ay ubina labana ubinao ande sikasi angwansa ayu makono sukile anitlekele nayu makono tle chama numa nadu amuso nande umbalaka makono kongodela otana namata juna eto kongo bufade sabula tlekele ndumunde bufe dongodo tlekele ndumuni dron worebeke astamihuka be hagato nyine kife ماذا حل بالاخوه بل ما كيتانو نو من يوسرو ايوا بتنا لا ندري انتو كو اكبر كلام ام نسبقهم انغا تاولا انغا بلوني نكو با دو ولوكوني ادي مسراكا دوناو دي اما متى سوف غا وبنا كما جيمه فلا ادري انتو كوني دون ما اغنيتنا ايكا جابي دي كوني ما فوي نياي سا اي اكوتا اي تا غنا تا فراوكا اي تا نوتا وبمي اها ايوا كان انكاتو كوبيتا با
bani israilakaw u nana dunan jigi de kama u mana alkama ɲinina an t'u makɔnɔ bile an ka taga an t'u makɔnɔ bile an ka taga bani israilakaw u nana dunan jigi de ɲinina u mana alkama ɲinina u y'u makɔnɔ su kele ani tile kele u mana o tumana u be taga lawi ayiwa an ka denbaya na denw kɔngɔ de b'u la o be ka waati bere jɛti k'an makɔnɔ mɔgɔ san ka taa ni alikama ye ni azizu misira n'a sɔnna an ka taga an b'a fɔ k'a barikada aw y'an to ya kabini cɛ joli aw ta ka mɔgɔ faɲaya aw mana dumuni ani sunɔgɔ ɲini dumuni ni sunɔgɔ an mana o kama ɛ tɔ u tɛ nɔgɔma fɔ fiyewu miskina nu b'an kɔ olu ka kibaruya ye jumɛn ye olu ye mun kojugu kɛ n'a b'an mara a ye sabari awɔ n bɛ segin ka na a ye sabari e hakili la u bɛ na ne dɔn wa ko nin dɔnni bɛ u ka hakili diya de la nka ne hakili la u t'i dɔn dɛ awɔ an b'a dɔn an b'a dɔn an b'a dɔn u bɛ fɛ k'a dɔn de u ni yɔrɔ ti ka se ka ɲɔgɔn ye de mɔgɔ sɔrɔ u k'a ɲininka a b'u to yan ka da kun min kama an y'a faamu a ye salɔnba in labɛn salɔnba in a y'a labɛn nka seti a y'a bila sanfɛla la ka na anukaw ayiwa filɛli ko baw o b'u su dan na ka fɛnw bonya ka fɛnw bonya aw tɔ ne bɛ na a ye taa ni n ka seti aw k'a sigi fo sanfɛla fɛ ka yɔrɔw labɛn ka yɔrɔw fɛnkɛ olu u mana ko baw ye dɔrɔn u bɛ ma o. ɛɛwa n'u ye n dɔn ne ka fɛɛrɛ bɛ bena tiɲɛ n'u ye n dɔn i si kun bɛ i n'a fɔ i den fila don mina i n'u bɛ fara wo ne dalen b'a la u tɛ ni dɔn o yusufu kɛn bɛ ka kow de labɔ kama a yina na manasa manasa ani afrahim an'u bena ta allahu akbar yusufu denw yusufu kɛn bɛ ka kow de labɛn o kama ɛ ala n b'a jigiya u kana na n dɔn sisan u bena ta n'u ye a yina yando ɛ sangaso belebele o ma ni ɲɔgɔnna ye fiyewu allahu akbar ne azizu donna aw kan a y'aw kunbere a ye bonya kosɔn ani karama kosɔn aw kana aw kungolo kɔrɔta fɔ a ka jɛn di aw ma aw kana kuma fo n'a y'aw ɲininga n'a y'aw ɲininga fana a ye kuma lamɛn dɛ aw b'a jaabi ni kuntala surunya de aw kana kuma janya n'a ye sira fana d'aw ma ka yamariya d'aw ma aw b'aw majigi a ye k'a fɔ n'aw bɛ segin aw b'aw kɔtɔrɔmabɔ de ka segin aw kɔfɛ a bɛ kɛ ten de minisiriba misira azizu yusufu a bɛna don sisan yusufu belebele bɛna don sisan ayiwa yusufu bɛna don ayiwa u biri u biri ɛɛ ni min sabu u b'a la ka kow yira u la allahu akbar yusufu ka masakɛ sɛzi a n'a den fila manasa ani afrahim ayiwa ko a y'a kun jigi allahu akbar allahu akbar a y'aw kungolo kɔrɔta ayiwa a y'aw kungolo kɔrɔta o filɛ san bi saba ani kɔ fama kɔfɛ san bi saba ani kɔ fama kɔfɛ o bɛ k'aw kun majigi o bɛ k'a fɔ k'u bɛ kungolo kɔrɔta o bɛ tila k'a lajigin allahu akbar ya allah ayiwa o bɛ k'u kun jigi ayiwa a laban na u b'u ɲɛ jɔ k'a lajɛ yahuza lawi yashakir lawi aa a y'a ɲɛ fa a la kɛra filɛli ye sa a ye ɲɔgɔn filɛ a ye kibaruya ka bɔ aw ma aw ye jɔnw ye anw bɛɛ lajɛlen ye ala ka nabi ma yakuba den de ye anw ye ishaka mɔden y'an ye ibrahima zuriya de ye anw ye ne tɔgɔ ye lawi ne tɔgɔ ye yahuza ne ye yashakir ye ne ye ashir ye ne ye shamaun ye ne ye jad ye ne ye rawbil ye ne ye naftali ye ne ye dan ye ne ye zobolo ye biniyamin tu cɛla biniyamin tu cɛla ayiwa
يا الله اكرف نوفل داي ما شغلكم او كباراي موي ماذا تفعلون في مصر ابي مودي كاي مصريا نرعى الاغنام ام بباون دي جين تشايالا والزراعة بحدود الحياة عني السنة كما دولا كما قولا لقد حل القحط بكنعان سجيكو قلاري جينا كنعان سابي سانفلا بو قدمنا مصر طلب أنا أنا مصر كان على القمر يني أنك لنا بلا جلي عم أمسو ناندي وني بانكو فنان بو بلو إيه عزيزي مصر إيه كان أمبالي إيه كان هنالا إيه كان نغيالا أخبروني أيا فنينا أوي بالما جولي بالما تنكلي أخيرونا بنيامين ألا بان وي بنيامين يي ناتو ران فافي إيكو بنيامين ديوا منا منا دي بنيامين يي منا أقصدون غالا نيني يمي نكونا ناني بنيامين أنا فا أو فا أوتونا موفلا نيوروك بفراوكا أنت سيكو كي أي يوتسي أكيفيو لم يكن ممكن استحابه كان أنا يانفي وتسي أكيفيو أنفا إمامي أتيفي أتي يلي كبلي أتسي كتاما تكوني وهو لفرط حبه لبنيامين بنيامين أبا كانو تشوكو منا أتسون أكابوا كرفي أبادا كيورما جيان أتسون وما سبب إفراط أبيكم أوفا أبي بنيامين كانو تانكا دانسا وتا منا أتافو نينا أو بيتي فاكلي ينوا أو نغا أمباو كاتيا بنيامين أبال مكان دوكو بي أطوغي كو يوسف نغا سوكو دي يادو وقد وجد أبونا بعد ذلك أفا أكو في حبه لبنيامين أكا فجنو ميكا يوسف كاتا أتا بنيامين دي باكي رفي كا يوسف كو نيجدا أبي دو أو كاما موتين أبنا أفا أو فاين أكو يوسف فري إيه أنيه جيبو را كاشي كوصو يوسف فري نيجدا فوق أنيه جيبو أنيه جيبو را كاشي كوصو يوسف كا أنفا كوني يهوزا ko surugo yadu yeso wudu sukashira ya fa ko fa nyeje bora fa nyeje bora ya budam ti saka ba ka refeble ni yeki bara folo folo ay min soro sam bisa bani ko ko fe yusufu akubna tlayere la fa nyeje bora kashi fe ani fujinu fe malik ibn zar ayba اي نيو اف لده مني كرا هل تاثر عزيز مصر من عزيز مصر اوتنا ديغنا واكما ديلا اي نتو بيسغيا يبقى سر الله دو بالا فر لده سوف يعود بعد ابي سي كان على تيمو وي ركا من غوانا و يوسف ترى نيجي تشي كير اي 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 ما جيجي اي بري اي بري يا الله انا و يوسف ترى نيجي تشي كير اي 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 ما جيجي اي بري اي بري يا الله من فرط الالم الذي ايه اندوسكو بينك اتشي ترم يا فاسرو ان باي كافو ادي مصر اي ديغونا ان فماي كانا كاسو بيري اي اي فقد شغل بالي امر اي كودوري اندوسكو سغولاني حكي ديغنا منا ودي اندوسكو سغولا حاولت فلن نغاني اميري تشوكو تشوكو انت انت داو حكمالا انت داو حكمالا فانتم سابلا او كلامكم حقيقي او حكماي نابي كاتني دوري دوغو كن واثقا يا جماعه داو حكمالا منسير بلي بلي انت غا فوي فيه فونا كراتني دي اخبروني اي افونينا هل احببتم اخاكم او بالماكين سرغي من دو يوسف او يا كنوا اه ينغالي بلي بلي او بالماكين او يا كنوا سرغي من دو شمعون لاوي يا شاكر هذا مسلم به عليه اكوني كوسبي كوسبي تشوشي لا اما يا كنوا ام بالماكين ريكوندو انا لم اجد اثرا للوعه في كلامك نما فوجينو فوشي او كما لا او بالماكين كبريالا او كلين كاك ما فو كوسرغو يا دو هل يا او ما فوني هيني اما هيني اما مكاري ما يفوتلا او بالما سرغو كو دو او يدوس كاسي كو يده نما يا او كما كون او ما هيني اما مكاري ما يفوتلا ايكو او بالماكين او يا كانو فيو كاسين غا فوترو سرغو يا دو نويا بلا جيلينا سمعون راوبيل نفتالي نما فابيك ابيك نيري دوغو
ابي كان يريدك في الحقيقه هي امر اخو اكوين وني وي كو وراري يا جورا باتيكي نما في فني نيتا نتا دو مريكو سي بيكا بيسكي جوا كان نتا بيكا بيسكي جوا كان نتا مونا مريكو سي نيوا نتا دو كافو اودي ماني كو يدات لاكا سيكا كو باسيكي كو بايلا ما مونا يباسرو او ناكو ني كمسرا حكيت سيكي كو بايلا ما كو لا مغلا ما ابو ساكي ما ادراني ان ابو ساكي فنا او يجبنا وروكا ادان سيكرو دي ay joro batigi ni la karili ni ma gafo na mawka bonson yede zarar al anbiya nabi mawka bonson bari'atun min hadhihi ulu jele be ka boni na koy ni ma gafu ma koy na mawka bonson ibasro aw ma do na mawu de wiye ko jugu munuke ina fo nuhu de ani adama de no ye qabila ni habila wa akbara mo mere mun baraka fa bi ka nyere fo أيمكنكم إثبات ذلك؟ أبي سكوا سباتوا. نحن نقول الحقيقة. أم بقت نيرة فوقي جورا باتي. وسوف نحلف لك. أما كلي أي أو كان أو كلي. عليكم أن تأتوني بأخيكم. أين أنا أبل ما كان فيتني دي؟ أي من فوري أم نانودي؟ فإن أنا لقيته. نيو يكفر أو كان ولا أم بعد كفوق ما يتني. أنتم. أو. ترون حسن ضيافة. أو أي أن قد نجي كاني. أزن الحنطة بالقسط. بك الكماس ما كدا وما كدا فافنا. فإن جئتم بأخيكم. نو نانا أبل ما كان يه. مي بينا مين كان مسرا قلت انا عارف انا بيني وراكي لسرا كان فراو تاكا بلا كاين غا نو نام انا نيت فوي سما كا داو ما توغني نو نام انا كا فوي تي ان توغني ليس قال باودا اي الكماس ما نوي ينا فو ماتو او كا سون ما ينا فو ماتو وكانا غليا اي كان فو ماتو تا جويا لا تنسوا شرطنا في او كان ينا غا شرطي كودي او كا دوتا انا تالا نو ني ابل ما كاين مانان تي فوي داو ما صبران دالين تاولا aiwa kufu kotora maboka sege ne me sabu yani ne funya na uku majigi ku kotora maboka to kata subhanallah ya allah ah yusufu ana balma we nyoye eh awe djuma ke aw fala awe djuma ke aw balma kala eh awe djuma kula sa arju an yusamihakum abukum eh majigi aw fa ku aw fa ka ya fauma ina fune ya farauma chukumina بعد ان تقبضوا من اخوتي ثمن الحنطه ام بل ما ونوي وكاله كما سومينه او كا سوي ديكي كابلو وكا مينن غنو وكا واري غوني اوري هكا ديبا كوفي ديبا سلا ديرا با سلا كيا ماريا بك انا ارجو العفو غاني بفيك ني نيغا من كوسو ايمي يري يرا ايبر مكان نونا لا ينبغي ابدا ان يعرف حتى اما غا اوكو دو فوسي سا اما غا دون اما سي فولو تقبضون اموالهم ثم تبقى نفرومنا كسرك ابلو كان منين هنا فلما لا تقومون اساسا باعطائهم الحنطه من مالك ما دوما كوانسا نايو كان نفروم لو كان منين هنا وباتو بس كان مصر وبنا صوب فلا كوسو صوب فلا بنا الكمانيني وبتلا انا فانا كان يني مكوسو ني فم لو كنا اوتن ايفا كفو ايفا جونكا بو ايفا كفرا نيواكا من ما فو كان ني ايفا فانا من ما فو مفا لا اي فأبي سوف يعرفني بمجرد أن يراني. مفا نا يدرو أبودو. بلون مفا نا كي أبو فنا دون. فليتبين له كذبهم. أو ترى كلو ما بعيا ويا. مبولا نوها كلو بعنا. أبي فسوف. ويا كوجو مكيني مفا يدون أبو دانغا. دعاء نبي الله. على كنا يبقى دعاء. يقضي على أخوتي. أبو بلون ما كوكو بانفيو نا يودانغا. هل سوف نا أبي كلو نا وما تبي فلو أبي كلو فو. آه نلو. هل تريد ليعقوب النبي ان يكون غارقا في يعقوب كتوك فجنة وا لا اي اي انت توك فجنة على اخوتي ان يتوبوا نبل ما كان توبي دي فلو سوف يهدأ غضب ابي ولا انفع قدو قدني بدا الله عليه ان الله تعالى يكتب من نو وتوبي على بتوك يا فوما فبصر يا فوما ان تحملهم على هذه التوبه او تعرف قبل توبي نتشودي تعلمين الله ابن ادوك في ابن توبي ابن بلا ولا وبتوبي وانا ما دعوت بنيامين الى مصر بنيامين ناوي لكنا مصر يا ناكي اودي كوسو وكان نبي يمني يا بكره ودي كوسو ارجو ان تجري الامور باجيا كو كلا تمي نافو نيالا بي تشوكمنا نيالا بي تشوكمنا باجيا حكتي يسا استرادو ما نيو بوتلاي اي وا سانا سو دا بنا كونو سانا سو دا بنا كم الاكو دا وما نيو ناي وما دو نيو نا كونو دومني ديرو ما وما دي كامي نيو نا دو لا ادري نتا دون لا ادري السبب نتا دون نبي كاسومي ابي لا فازي مستر ابي لا فون دي لاكا يدي انا يبدو لكم مالوفا اما كي نافو اودي لاكا يي وما كاو نيكورو بلا ايوا اكوني تنيرو ده انا اشعر ان نبي كاسومي ابي نافو ندي لاكا يي ايوا دي لاكا يي باون كي ريفيشي دابا دو ابي لا فون دي لاكو كي ويلكو يي ده كو ابي لا فو كا دي لاكا دي باون يي ايوا نفنا ايضا اشعر ان ابي نافو ندي لاكا يي
nga o te koy ala yo hakili fie o te ka famu fie o ye somi do ni soro nga o ta famu chamon ko kaya bi rafa ya e bawo no fe aita sa ko ta al kama mine aita ko ta ko al kama mine sisan chamon ko ka bi rafo aya ye bawo no fe ale rede do nga ala ya o hakili fie o te ka famu yusuf te fe o ka do sisan ala fana yusuf ka do o jabi o ma se ka famu somi ko ni beenga o te ka fen fo Nimi sabu nana ale de kumbuka ukoroshi alala Nimi sabu nana ni awa soni febera yikui